الحكيم. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة مما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان گرامی، برادران اسلام، معزز حاضرین، معزز سامعین، میں سبنی پانچ ایمان وارن کے گزارش تو کریا پانچ پیارے نبی پانچ مچھڑے محمد کریم صلی اللہ علیہ وسلم جو مت وڈی آواز سے درود شریف پڑھ فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله سنجان غنيا احسان تيان جو رب كريم ما اسانكي گزرن سالن وانگر هن سال بي سالیانو اجتماع نصیب کن فرمایوا سمورا جو الحمدللہ را جو قولا جی صاحبن جا بھاگ بھلائن سٹھن نصیبن وارائن جو اللہ سین ہر سال ہیلی وڈے پیمانے دی عظیم الشان جلسو نصیب دو فرمائی یہ محفل جو مول
یہ کچہری جو سنگار یہ اسٹیج جی زینت سوہ رحمت والو قرآن شریف نظر اچھی رہا ہے اے ایمان والو تاں بھی ان سائیں جی صدقو تھا جو اساں بھی ان سائیں جی صدقو تھا جو انشاءاللہ تعالی اللہ سنگی رحمت میں امید آ ان سائیں جی صدقو جنت میں بھی گل ہوں گا واہ جو اساں جو حضرت مولانا سائیں عبدالشکور صاحب جن جی محنت آ دعا تھا کریں تو اللہ سائیں پنجے بانن جی محنت ان کی قبول فرمائے اے مجا دوستو عزیزو بزرگوں بھائیرو رجب المرجب جو مہینو شروع تھی چکوا جو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جو معراج مبارک جو مہینو آ جو مہینے میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کی اللہ سائیں بیت اللہ شریف گھونٹی بیت المقدس تائیں سیر کرائیو وری بیت المقدس کا متھے گرائے ایک آسمان کراس بیو آسمان کراس تریو آسمان کراس ست آسمان کراس کرائے عرش مولا تے گھرائے پہنجی زیارت دیں دیدار بھی نصیب فرمائے جن جو ذکر کندی اللہ تعالیٰ فرمائے فرمائے سبحان الذي اسرا بعبده لیلا فرمائے سبحان الذي اسرا بعبده لیلا من المسجد الحرام ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير معراج اللہ سے نصیب فرمائے فرمائے تو ماں بانڑے پانے کے رات جی حصے میں رات جی کچھ حصے میں معراج فرمائے تو سبحان الذي اسرا بعبده لیلا ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله مسجد الشريف حرام خان بيت المقدس تائیں مسجد اقصى تائیں معراج تھیو سیر تھیو فرمائیں لنريه من آياتنا ऐं उहे शयूं बि ॾेखारियूंमांसि जेके मुंहिंजे नबीअ खे ॾिठल ई न हू लिनुरियहु मिन आयातिना वा जो नूरानी निशानियूं ॾेखारियूंमां घणा ई साईं नज़ारा ॾिठा जहनम बि ॾिठऊं जन्नत बि ॾिठऊं पर फरमाई सुमदना फतदल्ला فقان قاب قوسين او ادنى روبرو رب الرحمن جي زيارت ديدار بھی نصیب تھی واج معراج جو عجیب اللہ سے نظارو ۽ نمونو بیان فرمایو اڑی براق جي سواری جو سائن فرمائے جی ماں براق جی سواری تے چڑھم جاتے ماں امام الانبیاء جی نظر پئی ونجے جاتے ان سواری جی پانچ نظر پئی ونجے اتے ان براق جا قدم پیا پجر ایڈی تیزی سان ڈوڑ کندی سائن فرمائے جڑے ماں اقصا مسجد شریف میں آئے ماں کے ڈاڑھن سہارن والا پٹکن والا نظر آیا نورانی چہرن والا من هم يا جبرائيل جبرائيل امين يہ کیرن جن جا نوران چہرا سونی داڑی سواریوں سونا پٹکا ٹھن دا وا جو
چہرن میں نورا کیرن سائیں تاک میں جے کہ نبی سورا علیہ الصلوۃ والسلام آیا ہا سمورا تہاں جے دیدار جلا تہاں جے استقبال میں مسجد اقصا میں اللہ بیہارے شریا ہیں سائیں فرمایو تھوڑی دیر خان بعد صفوں لگی ہوئی ان نماز جی صورت میں ماں کے جبرائیل امین عرض کیو قدم یا محمد قدم سمورا جو صلی اللہ علیہ وسلم سائیں مہربانی فرمائے پک پنجا قدم مبارک اگتے ودھائیو مصلی تے علی بھی نماز پڑھائیو اساں جی منزل اجا اگتے آ سائیں فرمائے او جبرائیل امین ڈالو آدم بھی آئے ڈالو نوح نبی بھی آئے ڈالو ابراہیم خلیل اللہ بھی آئے ڈالو اسماعیل ذبیح اللہ بھی آئے مخن وڈا ہن ما سبن کو آخر میں آیا ننڈو آیا سبن جو بھلے کوئی وڈڑو نماز پڑھائے ما بھی پویوں بھی پڑھا جبرائیل امین فرمائے سائیں برابر تہاں کو تو وڈا ہن پر سبنی کا تہاں جو شان تہاں جو مان تہاں جو مرتب بلند آشو جو تہاں جے صدقو اللہ سبن کے ٹھائیو آہی سائیں نماز پڑھائیو سائیں نماز پڑھائی برکاتاں وری سفر جاری تھیو واہ جو عجیب غریب سفر ہو جو انسان جو عقل نتھو منے پر اللہ سائیں جو دین اسلام اڑو عقل منے نہ منے اللہ سائیں جی قدرت جے کرشمن جی گالن جو سر تسلیم خم کرنو عقل نتھو منے عقل منے تو بنا تھمبے تھونی جی آسمان بیٹھو نتھو منے نہ منے دو عقل اللہ فرمائے تو الذی خلق سبع سماوات طباقا او دنیا میں رہن والو ایک آسمان نہ با آسمان نہ تری آسمان نہ فرمائے تو ست آسمان ایک وے جے متھوں ماں بیہارے چھڈیا ہیں پر بغیر عمد ترونها پڑھو تو سہی بغیر عمد ترونها تاں گھمی فری جو تاں کے تھمبو تھونی آسمان جے ہٹوں ٹیک دیوار نظر ہی نہیں دی بنا ٹیک جے ماں اللہ بہارے چھڈیا ہے عقل نتھو منجے پر اللہ سنگ فرمان بارکا گھمی جو تاں کے ٹیک نظر ہی نہیں دی او ایمان والو سائیں فرمائے تو ماں ایک آسمان کراس کرے بیو آسمان کراس کرے ٹیوں آسمان کراس کرے سدرت المنتہا تے پہتم وری اللہ سائیں جی زیارت قیم ماں کی اللہ فرمائے مجھا نبی شاہ کھنی آئے ماں کیڑو تحفہ طائفان دو دی ماں عرض قیم التحیات للہ والصلوات والطیبات انیا آتی داگیو سبحان اللہ شاہ فرمائیو التحیات پڑھو تو سہیں التحیات للہ والصلوات والطیبات سائیں مجھوں کولی بات نہ سائیں مجھوں فیلی بات نہ سائیں مجھوں جانی بات نہ سائیں مجھوں مالی بات نہ سب تجھے لائے یہ تحفہ ماں کھڑی آئے ہوا اللہ سائیں او مجھا رب کریم ماں توڑ تحفہ کھڑی آئے ہوا اللہ فرمائے السلام علیک ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ مجھا نبی تجھے متوں سلام مجھا نبی تجھے متوں رحمتوں مجھا نبی تجھے متوں برکتوں برکتوں ایڑو سائیں جو اللہ سائیں معراج بیان فرمائے وری مچھڑیوں بولیوں بیان فرمائے تو شاک چہری تھی
سائن فرمایا السلام علینا وعلى عباد الله الصالحين ومن جعل مجھے غلام جي مٿو مجھے عاشق جي مٿو مجھے امت جي مٿو بي سلام تي نصیب فرما سائن فرمایا ما کي الله سين 50 نماز جو تحفو ڏنو کھني ون منجا نبي کھني ون تجا عاشق تجا غلام تجا پروانا 50 نماز پڑھدا ويندا ما سلام تي بي ڏيندو مان رحمت بي ڏيندو مان برڪت بي ڏيندو مان 50 نماز سائن وٺي اچن ٿا حضرت موسى عليه السلام عرض ڪيو سائين الله سنجي زيارت نصیب ٿي کچاري ٿي پاڻ فرمايو هاو سائين پوءِ شاه نصیب ٿيو امت لاءِ يا پنهنجي لاءِ سائين فرمايو او ادا موسى الله سائين مانکي پنهنجي امت لاءِ 50 نمازون ڏني هن واه جو رحم ڪيو سائين واه جو باج ڪئي سائين واه جو فضل فرمايو سائين جي سائين نه پڙهندي سائين نه پڙهندي سائين 50 نمازون وڏي هن نه پڙهندي مهرباني ڪري ڪجهه رعايت ڪرايو سائين فرمايو اي ادا موسى عليه السلام جيڪڏهن چوين ٿو ته موٽان ٿو وري الله سائين ڏي واپس ويا او رب كريم ڪجهه رعايت الله سائين فرمايو منجا نبي وري ٻيهر پند ڪري آيو آهيان ته 5 نماز معاف ڪري ڇڏيو مان وري سائين موسى عليه السلام سان مليا وري چيسين نه پڙهندي اڃا رعايت آخر 50 نماز ما وني 5 نماز باقي بچو گھنيو هاني 5 پڙهدا هو ڪنا 10 پڙهدا هو نماز سائين جي طبيعت ڏاڍو بار ۽ بوج ٿيو واپس آيا جيڪر 50 نماز هجن ها ته ڀلو ٿي ها منجا بوڙها منجا نوجوان منجا غريب منجا امير منجا مرد منجو مايون ایمان وارا مرد ایمان وارو ضعفا جيڪر 50 نماز پڙهدا رهن ها ته وڏو الله جو رحم ٿي ها دل ۾ ڏاڍو غم ٿيو ڏاڍو بوج بار ٿيو غيبي آواز آيو او منجا نبي غنتي نه ڪر مونکي تون ڏاڍو پيارو آ ڏاڍو پيارو آ ڏاڍو پيارو آ تجهي صدقو مانکي تجهي امت بي ڏاڍي پياري آ تجا غلام تجا عاشق تجا پروانا پڙهدا پابندي سان 5 نمازون خاتي ۾ 50 نمازون لکھرائي ڇڏي او ایمان وارو اڄ ارادو پيدا ڪيو ته انشاء الله تعالی جو معراج مبارڪ واري تحفي جو قدر ڪنداسين ڪهڙا ڪهڙا اڄ ارادو تا ڪيو ته معراج مبارڪ جي تحفي جو قدر ڪيو قدر ڪيو بي قدري نه ڪيو نماز جا پابند او جن سائیں جو کھاؤ تھا جن سائیں جو پیو تھا فرما تو مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلائی ربکما تکذبان آتے دا کہ سبحان اللہ انیا آتے انیا جرسو ہانے موج میں تو جی تا سبحان اللہ ہانے سائیں ڈھری کرے آو اور یا آسا جو سبحان اللہ فرمائے تو او پانی پین وارو پانی جو حیا کیو مجھو پانی تھا پیو نماز بھی پڑھو فرمائے تو کل رائی تم ان اصبح ما حکم غورا چو تو قرآن سے یوں سچو آ فرمائے تو کل رائی تم ان اصبح ما حکم غورا فمن یاتیکم بما معین جيڪڏهن مان الله تان جو پاڻي کارو ڪري ڇڏيان يا سڪائي ڇڏيان الله فرمايو ڪيرا جيڪو تان کي پاڻي پياري جو ڪوئي ناهي فرمائے تو ان لکم فی الانعام لعبرہ
نسقيكم مما في بطونه من بين فرس ودم لبنا من بين فرس ودم لبنا خالصا صائغا للشاربين او دنيا میں رہن والو اللہ جو نالو تو خیر ملھایو نماز اللہ جو پڑھو نافرمانی نہ کیو بیچیا نہ تھو اذا اذان جو آواز بددا حکم نہ بددا پکنن ہوندے بوڑا نہ تھی جو ایمان وارو مدا کنن ہوندے بوڑا تھی بے نمازی تھو اذان جا آواز جڑے تا جی کنن تے پہنچن او جڑے مؤذن اجارو صلوۃ کرے حیا للصلاۃ حیا للصلاۃ مؤذن جارو دہوں تو کرے حیا علی الفلاح حیا علی الفلاح اجو نماز دے اجو نماز دے اجو کامیابی جے طرف اجو کامیابی جے طرف سڈن وارو تو کولا جی صحابہ سڈن وارو تو گھوٹو صحابہ سڈن وارو تو ابڑو صحابہ سڈن وارو تو پٹھان صحابہ سڈن وارو تو بلوچ صحابہ سڈن وارو تو بروہی صحابہ پر دعوت ان جی آ جے کو احکم الحاکمین ادا دعوت کہیں جی تھو دے فرمائے دو علی صلی اللہ بے احکم الحاکمین یہ کو حاکمن جو حاکم ان اللہ جی نماز جی صدد حلیاء جو جن دیتا آسان کے موٹنوا کرا کرا اللہ سے کو بھجی حلیاء بین دو بے ہند ادا اللہ سے کو بھی کا جایا ہے جو بھی کا جائی نہ ہے جارے لکی پانا کے پناہ میں رکھوں بچائیوں کا جائی نہ ہے فرمائے تو منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارت نخرا او دنیا میں رہنا لو ان مٹی میں ماں تاں کے پیدا کیا ان مٹی میں وری واپس موٹائیں دو ماں وری انہی مٹی میں تاں کے بیہر جیرو کرے اتھاریں دو ماں او ایمان والو کیف تکفرون باللہ وکنتم امواتا ادا جو قرآن شریف جو فرمان بارکا سجکوں بھی ودی کا چٹوا صاف ہیں ستھرو فرمائے تو کیف تکفرون باللہ وکنتم امواتا فأحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون او دنیا میں رہن والو کیوں تھا نافرمانیوں کہو بیچیا تھو تہاں جو نالو نشانی نہ ہو ادا تہاں ساگ میں پیدا تھیلا ذکر پو پیدا تھیا دی تہاں آدم سائیں وری پو نسل ہلیو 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 ہانی ایسا ہن دور میں پیدا تھیا دی ہن صدی میں اگر ان صدن میں لائے کترا سان جا وڈڑا ہا فرمائے تو وکنتم امواتا فأحیاکم تہاں مول ہوئے تہاں جو نالو نشان نہ ہو ما اللہ تہاں کے جیرو کرے دنیا میں پیدا کہو ما فرمائے تو سم یمیتکم سم یحییکم وری ما اللہ سبن کے ماری دو ما وری سم یحییکم وری سبن کے جیرو کرے بیہاری دو ما سم الیہ ترجعون وری سبن کے پانوٹ موٹائیں دو ما ادا موت دا دا جن ویچارو فلانو حلیو فلانو حلیو فلانو حلیو
کاڑے تھا ونن اللہ سیں دی موٹی تھا ونن کا بھجن جی جائے نہ ہے کا لکھن جی جائے نہ ہے فرمایا تو کل من علیہا فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام او دنیا میں رہن والو تاں کے فنا تھن وا تاں کے مرن وا كل نفس ذائقه الموت هل ساه واري شيء کے موت جو ذائقو چکھنو آ جو هر ساه واري شيء کے مرن وا وفات تھنی آ پر فرمائے تو الذي خلق الموت والحياة ليبلوكم ايكم احسن عملا تد سام الله جا فرما بردار کیڑا تا سن سام الله جا نافرمان کیڑا تا سن او ایمان والو سمورا چو تو الله سیں دی موٹی ہلدا سی پر چنگا عمل کرے ہلو ایمان وارو چنگا عمل کرے ہلو یہ قبر اساں جلا بشت جو باغ بن گئی او ایمان وارو مرنو آہے پر ایڑا سونا عمل کرے ہلو جو قبر مو نکردا ونجو تا اساں جو چہرو ایں چمکے جے چوڑیاں جو چنڈ چمکدو آہے یوم تبیض وجوہ وتسود وجوہ یوم تبیض وجوہ پڑھو تو سیں يوم تبيض وجوه وتسود وجوه كترا اڑا منہ ہوندا جو قبر من کردا ویندا چوڑیاں جو جے چنڈ کو ودیق چمکدا كترا اڑا منہ ہوندا جو بنڈی کو ودیق سڑل ہوندا کارا کٹھ اسن جڑا ہی نہ ہوندا او ایمان والو اللہ کے راضی کرے رہو رب رحمان کے پرچائیندا رہو نمازن جي پابند قرآن شريف جي تلاوت جي پابندي اجو كرا كرا راتو داقه تو قرآن شريف جي تلاوت بھی کنا اے قرآن شريف انه جي تلاوت قيو اے گل پائن شروطا جا نائوا جو انه گلڑا پارا خوشتا قيو تو قرآن شريف سانگو راضي تيو اے پترين پائن تحانيو نائوا بخشو نائن تا سانجي پترين جو بخشو نائن ایمان وارو شاہ نکی پوتنی پارا خوشتا تھیو تو قرآن شریف ازان کو راضی تھیو فرمائے تو حدل للناس و بینات من الہدا والفرقان تہاں انسان جلا تہاں مانن جلا ما ہدایت جو کتاب کرے موکلوا فرمائے تو فقرؤوا ما تيسر من القرآن جترو تھی سگے ونے کے پڑھدا رہو جترو تھی سگے ونے کے بدھدا رہو اذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون قرآن شریف گھنے بدھن سا ایمان طاقت وٹھی ویندو اللہ جے متھو یقین ویسا مضبوط تھی ویندو او ایمان والو شو بے چین تھیا ہو شو بے آرام تھیا ہو رڑیوں کندا تا تو طبیعت میں چین نہ ہے رڑیوں کندا تا تو طبیعت میں بے آرام ہی آ یہ نہ جے کرے جو انٹرنیٹ جو دور میں اسا پھاسی آ موبائل ہی لکھی پہ یوں ٹچ واٹس اپ جو دورا فیس بک جو دورا گندگی جو عروج گندگی جو عروج اساں جا نوجوان دوستیں بھائر ان انٹرنیٹ جے دور میں فاسی پیا ہیں غلط گندا پروگرام نصیب پان کے ڈپریشن جو مریض کرے ودھو دو بے چینی بے آرامی جو داہوں فرمائے تو اللہ بذکر اللہ تطمئن القلوب خبردار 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 اللہ جی ذکر کو ثواب کے میں سکون نہ تھو قرآن شریف اللہ جو ذکر
نماز اللہ سنیو ذکرہ زبان سام پردہ رہو لا الہ پڑھو تو سنیو جنہیں بیچینی تھے و جنہیں بیارامی تھے و تحقود اللہ الہ الا اللہ لا الہ الا اللہ ذکر و گھنو کہو تہاں جے طبیعت میں سکون آرام جیویں دو این بیو رحمت وارو قرآن شیف جلدہ جلدہ میں نماز پڑھی کھولے پڑھو قدیں پڑھو الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان قدیں پڑھو یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم یاسین شریف جی تلاوت الحمد شریف جی تلاوت سورة آل عمران جی تلاوت سورة بقرہ جی تلاوت او ایمان والو قرآن شریف جی تلاوت کندا ویندو تاں جے دلن میں آرام سکون اچی ویندو بے چینی دور تھی ویندی ہڑو نماز پڑھدا ویندو ہڑو قرآن شریف پڑھدا ویندو ہڑو اللہ جے ذکر میں مشغول تھیندا ویندو ذکر کندے نماز پڑھدے قرآن شریف پڑھدے تاں کے نڈ جا جھوٹا ایندا اور انٹرنیٹ جو ہلائے تو مانو جی نڈ پھٹی ویندی سجی سجی رات نوجوان اساں جا گورن پکھی وانگو رکھیوں کھولی ویٹھا ہیں صبح جو رکھیوں گاڑیوں لال سجی رات جنو جہاد کیو تھے سجی رات گندگی میں استعمال تھیو ہو جا کے جی مرض میں مٹ جیو ڈپریشن جو مریض تھیو او ایمان والو اللہ جو نالو تھو پانجا پیر سنبھالیو قادے گمرائی دے آو کئی تھو قادے جہنم جی باہجے طرف جاتا تھو فرما دو لا تقنطو من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہو هو الغفور الرحیم آتی داگو سبحان اللہ کیوں وہ تو گناہ کو تا پاک ہو تا پاک ہو نا دا کیوں گناہ سان بھرے لہوں کیوں سے گناہ سان بھرے لہوں جے کہ گناہ جی معافی اٹھنا جل آیا ہو ولی آواز سان جو سبحان اللہ فرمائے تو لا تقنطو من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہو هو الغفور الرحیم او دنیا میں رہنا رہو جیڑا بھی گناہ گا رہو غلط انسان بھریا پیا ہو روحن میں بھریا پیا ہو ماں اللہ جے دروازے تے موٹی جو ماں کو معافی وڈو تو ماں سب گناہ معاف کرے چھڑیا فرما تو زہر الفساد فی البر والبحر زہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس عمران خان جڑا حکمران متھے میں لگی ہوئے ہیں عملن جی سزا ہے بحر میں فسادا بر میں فسادا مانگ پر زور کری ہوئی چوٹ چڑی ہوئی گی مانگو پٹالو مانگا ٹماٹا مانگا ہر شے زر چڑی ہوئی چوتھ اساں جی عملن جی سزا ہے چو سیں اساں جی جو اڑا بد کردار حکمران اساں کے ملیا اعمالکم امالکم سائیں فرمایا تو جڑا تاں جا عمل ہوندا اڑا حکمران فرمایا تو زہر الفساد فی البر والبحر زہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس تہاں جی عملن جی سزا ہے
فرمادو ان الله لا يظلم الناس شيئا ولكن الناس انفسهم يظلمون جو الله اسين ظلم نقد وا جو الله اسين ظلم کو پاک اساں پان دے پان ظلم کیوا پان کے پان ڈوہی مجرم کرے گناہگار کرے نافرمان کرے اللہ جی نظر کھوں کیڑا چھڈیا وری بھی رب رحمان جو رحما جو بھولو نتھو کرے باندر نتھو کرے وری بھی رب رحمان جو رحما شکل نتھو مٹائے سائیں جی دعا جی برکت دا اما آمنا سان فرمایو جڑے بچڑو مجھے پیٹ مبارک من باہر آیو دعا تا گھرن یمن سائیں دعاؤں ماں کا پنجا کن مبارک وے جھاکیا بدھن جلا فرمایا دی ماں کے ہی لفظ مبارک بدھن میں آیا اللہم اغفر لامتی اللہم اغفر لامتی او مجا اللہ مجھے امت جی پارت تھی سائیں جنوری ہمیشہ امت لا دعا گردا ہمیشہ تہجد جی نماز تے طواف جی ٹیم تے منا مزدلفے میں ہر جائے امت لا دعا جو سان جو شکل ماڻھن جو نظر تھیو جن نہ تا سان جا خدا کر تو دڑا تھی ہیں جو رات جو سمو تو صبح جو بھولا باندر تھی ونو او ایمان والو مہربانی کرے پان کے گناہن کو بچایو نافرمانی نہ کیو گناہ تھی ہیں تے ہلیا جو فرما دو الا من تاب و آمن و عمل عملا صالحا ودی آواز جو سبحان اللہ و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وقان اللہ غفور الرحیم اللہ فرمائے ماں کی اچھی عرض کہو ماں فی اٹھو تو مارا مکہاں اچھی ماں کی چاہو تو مارا مکہاں اچھو کرا کرا ارادو دا کہو تو انشاءاللہ گناہ جی ماں فی اٹھو دا سے شیطان راڑو خوش تو تھی جلے گناہ تو کرائے نافرمانی تو کرائے بیٹے تو کرے راڑو خوش تو تھی پر شیطان رڑیوں کرے چاہو تو ماں انہوں کی گناہ کرائے نا برباد تو کیا ماں کی خوشی دی تھی پر جنہیں بانا اللہ جا اللہ جو ذکر تھا کرن تو ماں کی وڑو برباد تھا کرن جنہیں گناہ جی معافی تھا کرن تو ماں کی برباد تھا کرن سمورا پڑو استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ پڑو سیں استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ معافی وٹھو گناہ جی شیطان کے روارو ذکر کرے شیطان کے روارو اللہ جا دروازہ کھلیا پیا ہن داڈو رب رحمان رحیم داڈو کریم داڈو ارحم الراحمین کیڈا ابے ماں کے پیارا ہو ابے ماں کچھ نہ ٹھایو ان اللہ جی پیار کے ڈسی سمجھو جے زرو درو اساں کے ٹھایو جے زرے زرے کے اساں جے کے سنبھالیو ہے ادا شام ٹھایا ہو سونمو چاندی مو پتل مو لوہ مو فرمایا تو اولم ير الانسان انا خلقناه من نطفه من نطفه فاذا هو خصيم مبين او دنیا میں رہن والو تاں سونا من ٹھیا ہو تاں چاندی من ٹھیا ہو تاں پتل من ٹھیا ہو انا خلقناه من نطفه پانی جے قطرے ماں مٹائے سٹائے ماہو بنان وارو ماں اللہ سایا ہاں فرمائے تو ہوا اللذی یصورکم پڑھو سائیں پڑھو سائیں ہوا اللذی یصورکم فی الارحام کیف یشاء اما جے رحم واری جائے یادے ابے جی نظر بینا اماں جی نظر بینا اللہ سین جی نظر فی ظلمات ثلاث تہاں ٹنوں تھائن میں بند ہو جاؤ
ماں کے صدق جوا ماں جے بیٹ موں تہاں کے جے کا ضرورت تھی ماں سب پوری کرے شری ماں ادا کیں پوری کرے ماں جے بیٹ میں ضرورت جے کا بھی ان اللہ اسیں کے ڈاڑھا پیارا ہو فرما دو والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان في احسن تقويم الله فرمایا ما کے تین جو قسم ا ما کے زيتون جو قسم ا ما کے طور سینا جبل جو قسم ا ما کے امن والے مکے شریف جو قسم ا لقد خلقنا الانسان في احسن تقويم تہاں جڑو یا بھی ماں کہیں گے ٹھائی ہوئی نہ ہے تہاں اللہ سنگے ڈاڑا پیارا ہو چلو رب رحمان کے راضی کیو فرمائے تو ماں کے راضی کیو تو جنت لیا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَان فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَان اوہ نا قرآن شریف میں وائے دعا تو جنت انتظار میں تھا شروع پانا کے سنبھالیو جہنم جے طرف جہاں نمجھو گناہ جی معافی بٹھو فرما دو اہی جنت میں جاری نما حور مقصورات فی الخیام فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ آتی داکی ہو سبحان اللہ ولی آواز ساں فرمائیو فرمائی دو ایڈیو حرام بھی نہیں دو ماما جو تاں جلا ماں کھیمن میں بند کرے ویاری ہوئی نہیں یہ موت اس سپا میں بند ہوں گا لبالی اللہ سبالی اللہ نہ ہوں دیوں جو لبالی اللہ سبالی اللہ یہ لفظ جو لبالی اللہ سبالی اللہ زمیلہ فیر اللہ واقعن واری نہوں دیوں آزاد محول واری نہوں دیوں فرما دو فیہن قاسرات الطرف لم یتمسہن انسن قبلہم ولا جان ایڈیوں حیادار ایڈیوں فرما بردار جو ہی کندہ ہیٹھے کنی بیٹھے ہوں دیوں مرسن گے ہی اکھیوں کوڑیوں کرے ہی ہیں شربائیں محمیزہ میں نڈیوں دیوں جو مرسن گے جارے لگے بکھتے حیادار کندہ رہے ہی ہیٹھے کنی بیٹھے ہوں دیوں نمانی فرمایا تو ایڈیوں حیادار جو تہاں جلا ماوے ہاریوں نے جو جنہ بیوتے نہ پہتو آ نہ مانوں پہتو آ نہ جنہ کے پہچنا جی طاقت آ نہ مانوں کے پہچنا جی طاقت آ فرمائے دو کانہن الیاقوت والمرجان کانہن الیاقوت والمرجان فبئی آلائی ربکما تکذبان یاقوت والمرجان یہ مطلقوں میں ودھی کا چمکی دیں واہ جو وی آئی پی ہوں دیوں چو واہ جو موچاری سوچاری نہ ہوں دو ایمان والا وی آئی پی ہوں دو پیرہ نمبر کوالٹی جو رسی تھک لئی ہوں دو شڑو چون دو فقیران غورن جی اٹھو زیارت ای زیارت کان پر ہی فقیرانی بھی سنبھالیو ہی دنیا آری ہو یہ کہ اللہ حسین دینی ون یہ بھی سنبھالیو انہوں کے بھی نماز پڑھائیو انہوں کے بھی روزہ رکھ رائیو انہوں کے بھی قرآن شریف پڑھائیو انہوں کے بھی توحید جو نور نصیب کرائیو مشرق نتھن بے نمازی نتھن بے دین نتھن یہ تہاں جن جھونڑی فقیرانی ہوں واجو وی آئی پی تھی ونی ہوں ستر حور حکرے پاسے دے دنیا واری فقیرانی تہاں جی بے پاسے دے جو واجو وی آئی پی تھی ونی جو یہاں بھی جو واجو وی آئی پی تھی ونی سنجانے نہ سکدو تیہ گورام جی ماوا یا پھوٹے جی ماوا یا رجب جی ماوا یا شہبان جی ماوا یا عبدالستار جی ماوا یا محمد طاہر جی ماوا یا محمد طیب جی ماوا یا عبداللہ جی ماوا یہ پریشان تھی انہوں تو یہ کہہ لیا تو تاں کے دل جائے سن دی تو وہ تاں کے پانا کے علاہ دل جائے لیں تو ماں فلانی آن
تاجندو تو جو اللہ سے تو کے بیٹھا ہے وا اوتے تو موچاڑی سوچاڑی ہوندی ہے ہانے تے وی آئی پی تھی پیا او ایمان والو وا جو بشت میں رنگ ہیں فرما تو یا ایھا الذین آمنو قوا انفسکم واہلیکم نارا او ایمان والو پان کے بھی جہنم جی باہ کو بچاؤ پر بچن بارن کے گھر جے بھاتن کے ننھن وڈن کے جہنم جی باہ کو بچاؤ دعا ہے تے اللہ سی اسا سبن کے جہنم جی باہ کو بچائے دعا ہے تے اللہ سی اسا سبن کے جنت الفردوس میں جائے نصیب فرمائے اے رب کریم اسا جے حضرت مولانا سائیں عبد الشکور صاحب ارن جو محنتوں ان جفا کشوں ان جملہ جما سور جی محنتوں جفا کشوں پانچ فضل کرم سان پانچ بارگاہ میں قبول فرما اے اللہ اسیں اساں جے کے آیا ہوں سبن جو اچن ویہن بدھن بدھائن پانچ بارگاہ میں قبول فرما اے رب کریم اساں سب دکھاں دعا کرے ارتا کرے ہوں جے کا حیاتی نصیب فرمائے حق واری جماعت جمعیت علماء اسلام سان رہن نصیب فرما جا اے رب کریم جڑے پان گھرائیں حق واری جماعت ما جمعیت علماء اسلام پان گھرائیں جا اے اللہ سیں جڑے قیامت جڑی اٹھارے ان حق واری جماعت میں اٹھن نصیب فرما جا سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم وبحمدہ استغفر اللہ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم وبحمدہ استغفر اللہ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم وبحمدہ استغفر اللہ واخر دعوانا ان الحمد للہ رب العالمین